شرپداراں، ہمے وڑا مجلس دیما روان انت تو تربت ءَ اتکگیں مئے نبشتہ کار، آزمانک نویس، تران تاکبند ءِ شونکار واجہ الطاف بلوچ ءَ دعوت دئیں کہ آ وتی نبشتانک ءَ بوانیں۔ الطاف بلوچ۔ سید گوشیت کہ شال پیسر سگار ءِ ارجان ات، شال پیسر سگار ءِ ارجان ات، دیناں بے سیتیں گنجیں گوادر شت۔ اے سید ءِ ہما وہد ءِ ہما سیاسی نظریہ ءُ لیکہ بوتگ کہ آئی ءَ زانتگ۔ ما چوناہا سید ءِ کتاب میرگند ءِ سرا چیزے نبشتہ کتگ، بلے ما جہد کناں کہ سک گونڈ بگراں ءُ مختصر بکناں۔ سید ءِ میرگند ءِ بابت ءَ باوستے۔ کسہ چہ بنداتی ردانی وانگ ءَ پدر بیت کہ اے کسہ ءِ یا کہ ساچشتکار ءِ نیمگ ءَ زند ءِ راستیانی عکس کشی یے۔ ہمے پیما آزمانک انچیں تہرے کہ آئی ءِ ازم ءِ بنکی لوٹانی تہا اے ہبر باز ارزشت داری کہ آزمانک ءُ انشائیہ یا کہ دگہ ردانکی تہرے ءِ بیان کنگ ءِ ہما کہ نازرکیں تپاوتے کہ گندگ ءُ مارگ بی یا بیان کنگ بی، آیا اے فرق آئی ءِ بندات ءَ سہرا بیگ ءَ انت کہ اناں؟ بلوچی فکشن بزاں خاصیں صورت ءَ آزمانک ءِ بنداتی دور ءَ ما بازیں تاک ءُ ماہتاکاں وہدے کسہاں واناں، داں بازیں کسہ کہ آہانی سربرا آزمانک نبشتہ انت، آ چو انشائیہ ءِ فارم ءِ تہا ہم بزاں ریزمانک ءِ یا ریزمانک نبشتہ انت، آ فکشن ءِ نام ءَ شنگ بوتگ۔ اے رنگیں ساچشت ءُ ساچشتکار ہوں ہمے ردی یا نزانتکاریانی سبب ءَ لبزانکی سفر ءَ چہ گستا ہاں۔ سید ءِ میرگند ءِ بنداتی کسہ اشکندیں ارمان ءِ بندات ءَ انچیں دروشمے ءَ انت کہ گوشئے انشائیہ ءِ نبشتہ بوگ ءَ انت۔ سید نبشتہ کنت کہ گم جتیں کلانی تہا وژدلی ءُ شادمانی پہ اے ترس ءَ سرے ہم نہ جنت کہ نبا پولنگی بچنت۔ چوشیں بے بہریں کل ناں کہ وژدریں بیگاہے گنداں ءُ نیکہ گلیں سباہے۔ شپ ءُ روچ ءِ 24یں ادارانی تہا شادہی ءِ یک گلیں دروتے ہم پہ ایشاں نئیت۔ پہ ایشاں شپ ءُ روچ ءُ ماہکانی ءُ تہارماہی یکیں جاور ءِ واجہاں۔ ایشانی بتل ہما مردیگا انت کہ چمے پچ انت ءُ روکش مان نیست۔ اگاں بگندنت ہم وشیں روچ اناں۔ میرگند ءِ تاکدیم 9 ءِ دومی چاپ ءَ اے رد ءَ شما گندئے۔ باید و ہمیش ات کہ اے ردانی وانگ ءَ پد وانوک ءَ بمارتیں کہ کسہ کار گوں وتا ہبرائیں یا دگری ءِ سرا کپگ ءُ نرنڈگائیں یا کہ وتی کارست ءِ کسہ ءِ مطابق ءَ گوستگیں دور ءُ باریگ یا کہ یات ءُ ترانگ ءِ کسہاں۔ بلے چرے بنداتی دو پیراگراف ءِ وانگ ءَ ہوں سما نہ بیت کہ اے کسہ یے۔ ایشی ءِ نیام ءَ وانوک ءَ ہچ گمانے ہوں نہ بیت کہ اے کسہ یے ءُ ہردوکیں پیراگراف دوئیں کامہ ءِ توک ءَ ہم انچوش کہ پولکاری پیپرے ءِ شوندات بہ بیت یا کہ کسہ یے تہا کارستے ءِ گپت ءُ گال بہ باں۔ آزمانک ءِ بندات اگاں گوں گپت ءُ گالے ءَ بہ بیت، آ سک زیبدار، جلوناک بوگ ءَ ابید ہوں ازمی حساب ءُ کتاب ءَ کسہ ءَ زرنگ کنت، بلے دو پیراگراف ءِ گپت ءُ گال اے بنگپ ءَ کسہ ءَ گیش ریزمانکے ءِ دروشم ءَ داں۔ ایوک ءَ اے اولی کسہ چرے بنکی ازمی لوٹ ءَ نزور گندگ نہ بیت، بلکنا ایندگہ کسہانی بنداتاں ہوں باز جاگہ ءَ اے رنگیں درور گندگ ءُ مارگ باں۔ اولی کسہ ہما وہد ءَ ترا گمان بیت کہ آزمانکے ءِ چہرگ ءَ جاں کہ دوئیں پیراگرافانی ہلاسی ءَ پد ساچشتکار نبشتہ کنت کہ اے گپ چو وشگواریں ہور ءِ شلیں ترمپاں میرگند ءِ زرد ءَ ایر نندگ ءَ اتاں۔ میرگند تاکدیم 10۔ بلے باز براں ہیالے یا کارستے ءِ دپ ءَ درتکگیں لہتیں دانک ہوں ہمینکس دراجکش ہوں بنت کہ آزمانک ءِ بندات ءَ زیبدار ءُ آئی ءِ ازمی لوٹاں مہکم کناں۔ بلے دومی پیراگراف ءِ جیڑگ ءَ اولی آزمانک ءِ آزمانکی ءَ را گوشئے نزور کرتگ۔ بلے ایشی ءَ باوجود سید کسہی ندارہ سازی ءَ یا منظر کشی ءَ سک بلد انت ءُ آئی ءِ میرگند ءَ چوشیں باز جاگہ است انت کہ آئی ءِ ندارہ سازی مہکم ءُ ڈولدار انت۔ پہ درور ایشی ءَ بچار ات کہ سید نبشتہ کنت کہ آئی ءِ تحت کہ آئی وتی نہ ات، کشا دگہ تحتے ءَ، چپی کرا دریگ ءَ یک وتکشے ایر ات کہ آئی ءِ وتی نہ ات۔ دگہ وانگی دپتر ءُ پوش ہم دریگ ءَ ایر اتاں۔ تحت ءِ سرا روتاک ءُ مہتاک پتار اتاں۔ راستی نیمگا کوکائی ءِ سرا چار کنڈیں تحتگے ات ءُ تحتگ ءِ سرا گدے پچ اتاں کہ چو چارپادگی ءَ ات۔ جہلا کوکا ءِ تہا ءُ ہمے وتی من ءَ چارپادگی ءِ سربرا چہ اے دگہ لرت ءُ پرتیں چیزاں گیشتر درمان ءُ دارگ اتاں۔ آئی ءِ دیما تیچر بزاں کہ ریکارڈ پلیئرے ایر ات۔ میرگن تاکدیم 10۔ ادا سید ءَ کمال ءِ ندارہ سازی کتگ کہ کوٹی ءَ ایریں ہر چیز پیش داشتگاں ءُ آیانی ڈولداریں عکسی دروشم ءَ لبزاں گوں ندارگ جوڑ کتگ کہ وانوک ایشی ءِ وانگ ءَ گوں کسہ ءِ کارست ءُ آئی ءِ کوٹی ءِ جاوراں گوشے تامرے ءِ دروشم ءَ یا یک پریمے ءِ تہا سمبہتگیں عکسے ءِ رنگ ءَ دیست کنت ءُ کسہ ءِ واستہ اے رنگیں ازم پر آئی ءَ سک پر ارزش باں۔ میرگند ءِ اولی کسہ کہ ہلاس بیت تہ آسر ءَ چشیں پشکپتگیں ہبرے دیما نئیت ءُ ناں کہ کسہ ءِ آسر چو آزمانک ءِ دروشم ءَ ہلاس بیت ءُ ناں کہ گیدی کسہ ناں فیبل ءُ پیرابل ءِ چارگ ءَ جاں، بلکن کسہ ءِ آسر ءَ پد دومی کسہ نمدی ءِ بندات ءَ گوں ہمدپ ءُ کڑی من کڑی زانگ بیت۔ نمدی ءِ بندات ءَ اے زانگ نہ بیت کہ یک کسہ ءِ ہلاس انت ءُ دومی کسہ بندات بوتگ۔ اے دوئیں کسہانی آسر ءُ بندات یکیں پلاٹ ءِ منت ءَ دیما جنزاناں کہ نگدکار یا سک گران ءَ کپی کہ ایشاں دو جتائیں آزمانک ءِ دروشم ءَ پیش داشت بکن۔ میرگند ءِ اسلوب بزاں کہ درشانداب وتی درور وت انت۔ من وہدے ایشی ءَ دو براں وانگ ءَ اتاں، داں من آئی ءِ آزمانکی ازم ءِ شوہاز ءَ برے برے بے ہیال ءُ شمشکار بوتاں۔ ایشی ءِ سبب سید ءِ زبان ءِ شیرکنی ءُ لبزانی سحر ات کہ من ءَ دگہ تاہیرے داتش۔ اگاں پہ آزمانکے ءَ تیم المی چیزے، داں یک یک ءَ اے کسہانی وانگ ءَ سما بیت کہ ہر یک کسہے ءَ یک جتا جتا یک تیمے اوں نیست۔ وہدے تیلاں گوں جند ءَ سما کنگ، گلگ ءُ زاری، دلپروشی ءُ یک برے پدا حوصلہانی برز ءُ بلند بوگ، راجی چیردستی ءِ مارشت ءُ ناتپاکی، نادزرسی، شنگ ءُ شانگ بوگ ءُ زبان ءِ پدمنتگی ءُ اے رنگ ءِ دگہ جاور اے نام داتگیں کسہانی بنکی تیم زانگ باں، بلے جتا یک کسہ ءَ را جتائیں تیمے ءِ دروشم ءَ پولگ ءُ در جنگ سکیں گرانیں کارے پہ من بوتگ کہ آزمانک ءَ اے چیز آئی ءِ کسہ ءِ تہا پدر کناں۔ اے آر داد ءِ کتاب گپ روان کنت ءِ مطابق ءَ کہ آ بیگم بیگل ءِ یک گوشتگیں ہبرے نبشتہ کن کہ زمانہ کراچی ءَ 1971 ءَ چپتہ۔ آ گوشی کہ بیگل اے وڑ نبشتہ کنت کہ ہرچ نبشتانکے کہ نزارگ بوتہ، آ واقعاتی ءُ پد ماں پدی اعتبار ءَ ہمگرنچ ءُ ہمسنگ نہ انت۔ انچو معلوم بیت کہ واجہ ہاشمی ءَ اے نبشتانک وہد پہ وہد برے چاگرد ءِ تاڑ ءُ تیلانکاں، برے چہ ہمدل ءُ ہمستکیں دزبرادرانی بے کماری ءَ، برے چہ وطن ءَ دوری ءِ احساس، برے راج ءِ ناتپاکی ءُ راجواجہانی راجگواری ءَ، برے نہ کٹوکیں وشیانی امبازاں گرگ ءِ بے تاہیری ءَ نبشتگ انت۔ داد ءِ گوشگ ءِ ردا بیگ اے ہبراں پمیشکہ کنگ ءَ انت کہ آئی ءَ سید ءَ را وت دیستگ ءُ آئی ءِ زند ءِ جاور ءُ جنجال دیستگ انت ءُ آ سرپد انت کہ میرگند ءِ کارست ءَ سید ءِ وتی عکس بندوک انت، بلے دومی جاگہ ءَ آئی ءِ جستاں دیما کاریت کہ زاناں فکشن ءِ تہا نبشتہ کار وت بوت نہ کنت؟ زاناں دنیا ءِ مزن مزنیں نبشتہ کاراں وتی زند ءُ جاور فکشن ءَ ہوار نہ کتگ انت؟ ہمے رنگ ءِ دگہ جست ودی کنت کہ پہ میرگند ءِ وانگ ءُ پہمگ ءَ کمک کناں۔ اے آر داد وتی کتاب بیا لبزانک ءِ سرا گپ جنیں، تاکدیم 66 ءَ نبشتہ کنت کہ اگاں یک تب ءُ یک رنگیں بنگپانی نمدی جتا ءُ دومی تب ءُ سیمی تب ءِ جتا آرگ بہ بنتیں، سید ءِ ازمی ءُ پگری تب زانگ ہم گران نہ کپی۔ منی ہیال ءَ اگاں کسے سید ءِ زند جاور ءُ زندگوست ءَ ہمائی ءِ جند ءِ زبان ءَ رد ءُ بند بہ داں، گڑا سید نمدی ءُ میرگند پہ آئی ءَ سکیں مزنیں کمکے باں۔ ما مختصر کناں، چیا دگہ جا، نوں ما مختصر وتی پیپر ءَ گٹیناں، دو لین بچتا۔ نوں ادا دادا دگہ یک جاگہے ءَ ہوں سید ءِ میرگند کتاب ءَ را ناولٹے بزاں کہ گدارکے ءِ نام داتا۔ وہدے کہ آ گدارکے جوڑ بی اور آئی ءَ را تو گدار ءِ چماں چارے وانے، گڑا باید ہمیشی کہ ما وتی تاریخ ءَ، لبزانکی تاریخ ءَ راست بکناں و آ کتاب ءِ ہما کہ ارزشت و حیثیت ایں، آ کتاب ءَ را ما ہما نام ءَ بدیاں۔ ادا چہ داد میرگند کتاب ءَ را گدارکے ءِ نام ءَ دنت تو مئے اے بابت ءَ گیشتر سوڑگ ءِ نیمونانی راہ و دراں بند کن۔ من ہوں گوں داد ءِ اے ہبر ءَ تپاک کناں کہ میرگند مروچی ءَ چہ آزمانکی کتابانی لڑ ءَ در کنگ بہ بیت و گدارک یا ناولٹ ءِ نگدکار آئی ءِ سرا سرجم و دلجمیں رنگے ءَ باوست بہ کناں، داں اے کتاب ءِ اصلیں جاہ پولگ بہ بیت و مئے لبزانکی دپتر تچک کنگ بہ بیت۔ اے منی پیپر ات۔ پیپر ءِ کسان کنگ ءِ دو نیمون اتاں۔ یکے ایش ات کہ شما دم برتگ گوشدارگ ءَ، و دومی نیمون ایش ات کہ کم مختصریں دو گپ منا جنگی ءَ، من وتی ٹائم ءَ را، پیپر ءَ را کٹ کو ہمے واسطہ۔ آ دوئیں گپ ایش انت کہ مئے سیاستدان، مئے ادیب، مئے ہر مردمے کہ اسٹیج ءَ کیت، مئے ہرچ پارٹی ءِ تو آئین و منشور ءَ بچارے، آ بلوچ ءِ چپ چاگرد ءَ گردگ ءَ انت۔ بلے بلوچی ءِ واستہ کار ایوکا بلوچ ادیب کنگ ءَ انت۔ پرچا کہ آ وتی کتاب ءَ وت نبشتہ کن، آ وتی کتاب ءَ وت وانی، آ وتی کتاب ءَ وت چاپ کن۔ آئی ءَ را ہچ وڑیں کمک نیست انت۔ مئے معذرت ءَ گوں اگاں مئے سیاسی پارٹیاں بلوچ و بلوچی زبان ءِ سرا کمیٹڈ آں، گڑا درساں ساری وتی آئین ءَ بلوچی ءَ نبشتہ بکناں، وتی آئین ءَ پد وتی فیس بک پیج ءَ، سوشل میڈیا ءِ دور ءَ بلوچی ءَ نیوز ہم بدیاں۔ یک زمانگے منزل ءِ نام ءَ انچیں چیزے سیاستداناں کتگ ءَ باز شوقی، من خیال ءَ واجہ یار محمد یار ات، غالباً آئی ءِ ایڈیٹر۔ آ زبردستیں سلسلہ یے کہ پارٹیاں وتی سجہیں کارروائیاں بلوچی ءَ نبشتہ کت و کتاب ءِ دروشم ءَ شنگ کت۔ و منی خیال ءَ دگہ اوں پارٹیاں پیسرا کتا، بلے وہد کہ گوزان ایں، مئے سیاستدانانی گوں زبان ءَ فاصلہ گیش بوان ایں۔ ما ہمے محسوس کناں یک وانوکے ءِ جہت ءَ حیثیت ءَ سیاستدان گوں زبان ءَ چہ گستا بوان آں۔ باز براں ما یک گروپے ءَ گون باں، مئے سیاستدان گروپ ءِ ٹوٹل 100 درصد بلوچ آں، بلے اردو ءَ یکے دومی ءَ ڈائیلاگ کناں۔ من نزاناں اے بلائیں دوستی بلوچی ءَ گوں شمارا است ایں، بلے اے دوستی ءَ، خدا ءِ دوستی ءَ اے وڑ مکنے۔ اور دومی گپ اش انت کہ گوستگیں حکومت ءَ، صوبائی حکومت ءَ بلوچی وانینگ ءِ قرارداد پاس کو اور آئی سرا امپلیمنٹ بو، چہ سیمی طبق ءَ کتاب چاپگ بو، ہمائیں لالا زی حکومت اتک کتاب چاپگ بند ایں۔ نوں منی دستبندی ہم ایش انت گوں لالا زیاں و اپوزیشن ءَ، ہدائے دوستی ءَ، شما مرچیگی مجلس ءَ پاد کائے، باند شمئے اجلاس بی، ہمے بلوچستان ٹیکسٹ بک بورڈ ءَ را بگوشے، بلوچی ءِ ایندگہ کتاباں، چارمی طبق ءِ، پنچمی طبق ءِ کتاباں بچاپے گوں شمئے مہر و دوستی زانگ بیت و شمئے نام تاریخ ءِ توکا زندگ بیت۔ منتوار شمئے۔ History.